تو پایش ہے یل ماکلی پت سوری دیجت پاتی ہے تو یہ فائر سروس سکر ہی پا تو آتے چھ گیس بھی ہو روز پاتی ہو فائدہ کا ستا ہو اور چھا کا اوے تی تو آتے ایک کوہر اتے کوہر وہ اتے گیاس یالا تھا تا ویڈیو تا سوش موٹر موٹر اینجا اتھ کیا گس موٹر سے میرے ہو تاس مزا پھٹ پھٹو تانا ہو گوس نا سوس کیت سے ات کیا تانا ہے بوس نا تاس کو ات کیا یہ نیا کر کن مدرا کی ہوں تانا گڑ بڑ کر تا پکی نہ اپ شتا بھئی ایئر سروس تھی نہیں دی منتے پر خبر تو ایتشی دپاچ بی واریہ ماچ تا اگر ماچ ایتے کہر خوچ پکین ہم چھ چھا اتھ کیس موٹر سے پک